Application le matin, ouais, deux fois par jour, c'est bien deux fois par jour.
السلام عليكم لي مرحبا سونا سبيطار نرجدي ان شاء الله الفرحه كي ان شاء الله الحاجه اي يوم من اسبوع ساعه اسبوع سوايع ولا في صباح بخير ان شاء الله نقول لي زاكي وني على ديسبوزيسيون دو تو الموند سورتو لي اسوسياسيون باسكو تفارن امارون تفارن وين يخصهم نقول لي سي سنين وقلنا لي ونا طاس تقيم على كومبانسي كونسي جاكو ماشي حاجه ساكي مازال ندير ديت سبيطار تخدم لي زوبيراسيون لي كونسلتاسيون على ميسا سبيسياليست اون اي لا بور فوز ابيي بور فوز ايدي بور فوز اورينتي يا اوكان بروبليم هادو ودو لا كوميل معروف او ننا اسمي لا ديفوني ديجا ولي ديفوني وإذا جاء أختاونا ونكون إذا عني أكلناهم إن شاء الله أما أولا قالوا جو ميسي بوكو بوكو لاسوسياسيون كالإنيشياتيف هذا ويكون الشيء en collaboration avec la PCD de Bordeaux. Inch'Allah, tu me sers de soigne une haine, mais elle les autres événements, mais elle l'aide, mais elle sa chose, mais elle le moulouse. Et qu'il se met le maître, mais elle a sauf le condor à l'eau. Donc on est là, on a même mis la vie de l'eau, c'est la même. On va te comme ça.